بريا روڊ مان خبر ڏيندا هلون ته بريا روڊ ڀرسان ڪلر سان ڀريل لوڊر رڪشا ڪلٽي ٿيڻ سبب نو ورهين جو نينگر دٻجي چپائڙجي فوت، ڳوٺ فتح محمد ڌنئورو ڀرسان ڀاڻ ڪلر سان ڀريل لوڊر رڪشا اوچتو ڪلٽي ٿيڻ سبب نو ورهين جو نينگر زيب علي پٽ عنايت علي ڌنئورو هيٺيان دٻجي چپائڙجي موقعي تي ئي فوت ٿي ويو. وارثن نينگر کي کڻائي اسپتال آندو جتي ڊاڪٽرن پاران نينگر جي فوت ٿيڻ جي تصديق ڪئي. فوتي نينگر جو لاش گهر پهچڻ تي گهر ڀاتين ۾ ڪهرام مچي ويو. ان سلسلي ۾ فوتي نينگر جي والد عنايت علي ڌونرو روئيندي ٻڌايو ته ڀاڻ ڪلر سان ڀريل لوڊر رڪشا ڳوٺ ڀرسان چاڙهي تي چڙهندي اوچتو ڪلٽي ٿي پيو جنهن جي هيٺيان پٽ دٻجي ٿڏي تي فوت ٿي ويو هو. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.